السلام علیکم دوستو، امید کرینداں تمام دوست خیریت نال ہوسو۔ جیڑھے دوست آہدن غفار دا کجھ نہیں تھیندا، اڄ اوں غفار بلغانی دے 1100 سبسکرائبر کراس تھی چکن۔ تے تمام دوستاں کوں انفارمیشن ݙیوݨ خاطر میں ہک ویڈیو کلپ جاری کریندا پیاں۔ غفار بھائی دی جیڑھی اساں سپورٹ کیتی ہے، سپورٹ کرݨ والا ناچیز ذیشان کنگ میں آپ ہاں۔ تے تساں میکوں ایں ٹائم لائیو ٹیلی کاسٹ غفار بھائی دے چینل دے اتے ݙیہدے پیو۔ تے غفار بھائی دی الحمدللہ 2 ݙینہہ دے اندر اندر غفار بھائی دے 1100 سبسکرائبر اور واچ ٹائم کمپلیٹ تھی چکے۔ تمام میرے دوستیں دا شکریہ، جیڑھے دوستیں نے میں ویڈیو اپݨے غفار بھائی دے حق لئی ہے، تساں سپورٹ کیتی ہے۔ میرے جتنے سبسکرائبر غفار بھائی دی ویڈیو ݙیہدے پیو، تلو کمنٹ کر جو۔ ٹھیک ہے دوستو، میکوں ݙیو اجازت، میں غفار بھائی دو ہک کلپ چھوٹی جئی جاری کریندا پیاں۔ اللہ حافظ۔ اور ݙوجھی ڳالھ، کافی سارے دوست آہدن کہ ذیشان بھائی یار توں کیویں ویڈیو شوٹ کرینی۔ اڄ انہیں کوں ویڈیو کلپ ہک چھوٹا جیہا میں ݙکھا ݙیندا کہ میں ویڈیو کیویں شوٹ کرینا۔ اے جیڑھی میں ویڈیو شوٹ پئی تھیندی ہے، اے ویڈیو میں تہاکوں ݙکھا ݙیواں ݙوجھے فون توں کہ اے میں ویڈیو جیڑھی میں شوٹ کریندا ٻیٹھاں، میرا موبائل کیڑھی جگہ تے لاتھے۔ ایں ٹائم تساں میرا موبائل ݙیہدے پئے ہو، ایں جگہ تے لاتھے۔ ٹھیک ہے دوستو، اللہ حافظ۔ دوستو السلام علیکم، سسٹرو برادرو، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خیر خیریت ہے؟ اللہ مولا تہانوں سب دوستوں نوں سلامت رکھے۔ میں آپ کا اپنا دوست غفار بغلانی آپ کی خدمت میں اس وقت حاضر ہوں۔ تو آپ میرے چہرے پہ مسکراہٹ اور میری خوشی سے آپ کو پتہ تو لگ گیا ہوگا۔ تو میں آج بہت خوش ہوں اور بہت خوش ہوں۔ وہ کیسے خوش ہوں، وہ آپ کو بتاتا ہوں۔ تو پہلے میں آپ سب دوستوں سے گزارش کرتا ہوں کہ جن دوستوں نے میرا یوٹیوب چینل غفار بغلانی کو سبسکرائب نہیں کیا تو پہلے آپ ایسا کریں، میرے چینل کو سبسکرائب کر دیں، گھنٹی کا بٹن دبا دیں تاکہ میری ہر آنے والی ویڈیو آپ تک بآسانی تک پہنچتی رہے۔ تو دوستو، جیسا کہ آپ دیکھ رہے تھے، ایک ہفتے سے میرا پرابلم جا رہا تھا کہ میرا چینل ختم ہو گیا تھا، ریموو ہو گیا تھا۔ آج میں نے 3 دن سے یوٹیوب چینل دوسرا اسٹارٹ کیا ہے۔ الحمدللہ اس پر میں نے تین ویڈیوز اس وقت اپلوڈ کر چکا ہوں۔ وہ ویڈیوز کے ویوز بھی، اس کے سبسکرائبر بھی آج آپ لوگوں سے شیئر کرنے جا رہا ہوں۔ اور یہ بھی بتاؤں گا کن کن لوگوں نے میری سپورٹ کی اور کس نے میری سپورٹ کی اور کس نے نہیں کی۔ تو اللہ تعالیٰ سب دوستوں کو اپنے حفظ و امان میں رکھے۔ تو جن جن لوگوں نے میری سپورٹ کی یا جو جو لوگ میری سپورٹ کر رہے ہیں، میں ان لوگوں کا بے حد مشکور ہوں۔ اللہ پاک ان کو سلامت رکھے، اپنے حفظ و امان میں رکھے۔ تو آج جو ہے نا، میرے 3 دن میں، بلکہ لگ کے 2-3 دن میں میرا 1000 سبسکرائبر پورا ہو گیا ہے۔ میں بہت خوش ہوں، جس سے میں نے تین ویڈیوز اپلوڈ کی اور آپ لوگوں نے مجھے بہت محبت دی اور میرا ویڈیو دیکھا اور چینل کو سبسکرائب کیا، تو میں اس کا بے حد مشکور ہوں۔ اور میرے دوست جو میری سپورٹ کر رہے ہیں، وہ ہیں ماشاءاللہ، اللہ پاک ان کو سلامت رکھے، ذیشان کنگ۔ تو اس کی ویڈیو میں لگا دوں گا، اس کا بیان بھی دیکھو گے، اس کی شارٹ ویڈیو بھی۔ تو جو لوگ میری ابھی تک بھی مخالفت کر رہے ہیں کہ جو اس کا پہلا چینل ختم ہو گیا، اچھا ہوا، یہ ہوا، کمنٹس کر رہے ہیں، وہ بھی مجھے پتہ ہے، اور جو میرے حق میں ہیں وہ بھی پتہ ہے میرے کو۔ تو آج میرے اللہ پاک کے فضل و کرم سے 1000 سبسکرائبر اور بہت ویوز آ چکے ہیں۔ میں آپ کو ویوز کے بارے میں نہیں بتانا چاہتا کہ اس وقت میرے کتنا ویوز ہیں، لیکن میری ویڈیوز پر آپ دیکھ سکتے ہو۔ میں نے ایک رات ویڈیوز اپلوڈ کی جس کی ابھی تک یعنی کہ 11,000 سے اوپر اوپر ویوز آ چکے ہیں، اور واچ ٹائم بھی میرا بہت، انشاءاللہ ایک ہفتے کے اندر اندر میرا چینل مونوٹائز ہو جائے گا۔ جیسا کہ آپ لوگوں نے مجھے پہلے محبت دی اور پیار دیا کہ میں اس مقام پر پہنچا، اب بھی میں بہت جلدی اس مقام پر پہنچنے والا ہوں۔ تو میں سب دوستوں سے گزارش کرتا ہوں، پلیز میری ہیلپ کیجیے۔ تو یہ ہوتا رہتا ہے۔ کل میں بھی ایک بہت بڑا یوٹیوبر ہوا کرتا تھا، لیکن وقت نے، تو میں سرائیکی اچ آکھی ونڄاں کہ آہدے رہندن، جیڑھے ویلے بندہ ڈھہہ ونڄے، تلے آ ونڄے، پچھے تاں ول انہیں کوں کوئی سپورٹ نہیں کریندا۔ تو میں سرائیکی اردو اچ ڳالھ کریندا کہ میں کݙاہیں پچھلے چینل دے اتے اردو اچ ڳالھ کائنا کیتی ہئی کہ میں سرائیکی اچ الیندا ہامی۔ میں ہݨ ایں سانگے سرائیکی اردو اچ ڳالھ کریندا کہ میݙے جیڑھے ٹریفک آندی پئی ہے، جیڑھے میݙے سبسکرائبر ہن، او پاکستان دے ٻہوں گھٹ ہن، سارے غیر ملک دے ہن، ادر ملک ہن، جیندے وچ تقریباً 34 کنے 35 ملک ݙیہدے پئن۔ اور او وی تہاکوں میں ݙسیساں کہ کتھوں کتھوں ݙیہدے پئن۔ تے اللہ تعالیٰ تساں ساریاں دوستاں کوں سلامت رکھے۔ میں شکریہ ادا کرساں ہک دفعہ ول ذیشان کنگ صاحب دا اور ٻنہیں ساریاں دوستیں دا جو میری سپورٹ کریندے پئن۔ انشاءاللہ ہک ہفتے دے اندر اندر میرا چینل مونوٹائز وی تھی ویسی، اگر تساں دوستاں دیاں محبتاں اور سپورٹ رہ ڳئی۔ ٻہوں ہی جلدی میں اپݨے چینل کوں مونوٹائز کریساں، اور جیویں کہ میں پروگرام پہلے ݙیندا ہامی سوچ سرائیکی دے اتے، اوویں کہ تہاکوں میں اپݨے چینل دے اتے اوہے پروگرام، اوہے چیزاں ݙکھیساں۔ اور اللہ تعالیٰ تساں سارے دوستاں کوں خوش رکھے۔ اڄ میں صرف ہیں واسطے حاضر تھیاں کہ میں انہیں دوستیں دا شکریہ ادا کرݨ چاہنداں کہ میکوں ترے ݙینہوار دے وچ اتنا پروموٹ کیتے نے، اتنا وائرل کیتے نے، میں سوچ وی نہیں سڳدا۔ تے اللہ تعالیٰ سارے دوستوں کو سلامت رکھے، اور جو غیر ملک سے میرے بھائی دیکھتے ہیں، میں ان کا بہت بہت شکر گزار ہوں۔ اللہ پاک ان سب دوستوں کو سلامت رکھے۔ اس وقت میری ویڈیوز دیکھ رہے ہیں اور مجھے سبسکرائبر کرتے ہیں۔ اور ہاں، جو بات غیر ملک سے مجھے دبئی، سعودی اور ملک سے بھی میرے دوست مجھ پر رابطے پہ ہیں کہ بھائی، آپ کا چینل کیسے ہیک ہوا، کس نے کیا؟ تو ایک آدمی نے مجھے ایسا کہا کہ آپ اس آدمی کا پتہ کریں جن لوگوں نے آپ کو رپورٹ کیا، آپ نے آپ کو تکلیف نہیں پہنچائی۔ انہوں نے کہا کہ ہم کو پہنچائی ہے کہ ہم غیر ملک میں جب دن سارا کام کرتے ہیں تو شام کو گھر جاتے ہیں نا، تو وہاں آپ کی ویڈیوز دیکھتے ہیں، کلچر دیکھتے ہیں، ماحول دیکھتے ہیں، تو وہ بہت اچھا ہوتا ہے۔ تو اللہ پاک آپ کو سلامت رکھے۔ میں ویڈیوز بہت لمبی نہیں کرنا چاہتا، تو مختصر۔ تو ادا کتنا منٹ دی تھی ڳئی ہے؟ 5 منٹ دی تھی ڳئی ہے۔ تاں میرے، تساں ولا بور تھی ویسو کہ بھئی اتنا لمبیاں ویڈیوز بݨیندے، لیکن لمبیاں ویڈیوز ایویں بݨدا پیا کہ میرا پہلے میں 2 منٹ دی ویڈیو سٹی، اوندے بعد 5 منٹ دی سٹی می، اوندے بعد سٹی می 5 منٹ دی، جیندے وچ میکوں سویں دی تعداد دے اتے گھنٹے ملین۔ اور میں تھوڑا جیہا ویڈیو ایں سانگے وی لمبی کرنا پیا کہ میرا واچ ٹائم پورا تھی ونڄے۔ اور میں تہاکوں ایہو کجھ آکھساں کہ میری پوری ویڈیو واچ کیتی کرو اور میں ولا ہوں مقام تے آ ونڄاں۔ اللہ تعالیٰ سارے دوستاں کوں سلامت رکھے اور خوش رہو تے وسدے رہو۔ کمال محبتاں کہ میں ݙو ترے ݙینہوار ٻہوں پریشان تھی ڳیا، میں کہ نواں چینل بݨاوݨ واسطے میرے واسطے ٻہوں مسئلہ ہے۔ حالانکہ جیڑھی دوست سپورٹ کیتی ہے، محبت ݙتی ہے، میکوں پچھلا چینل وی بھل ڳئے، جیڑھی اوندی ارننگ وغیرہ آئی میرے ذہن تے او وی نہیں پیندی۔ جیڑھے ویلے ݙو ݙینہہ ترے ݙینہہ دے وچ میرے سبسکرائبر پورے تھی ڳئن اور ہفتے دے اندر اندر انشاءاللہ میں تساں ساریاں دوستاں کوں کہ چینل مونوٹائز دی مبارکباد ݙیساں کہ جیویں ہݨ میں تہاݙا شکریہ ادا کرنا پیا، بعد وچ تساں دا ایویں شکریہ ادا کریساں۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ انشاءاللہ زندگی باقی، ملاقات باقی۔ تے وسدے رہو، ہسدے رہو، جتھ پیر ہووے اتھ خیر ہووے، جگ جگ جیوو، حیاتیاں ماݨو۔ دیس پردیس والے دوستیں کوں سلام۔ انشاءاللہ زندگی باقی، ملاقات باقی، ملسوں ول کل والی ویڈیو دے وچ۔ ہاں، کمنٹ ضرور کریسو، کمنٹ تساں نیوے کریندے، میکوں پتہ نہیں لڳدا۔ جیڑھے میرے پراݨے چینل دے اتے دوست ہن نا، او میرے چینل تے کجھ آ تے ڳئن، کجھ کائنی وی آئے، لیکن میں انہیں کوں آکھساں جیڑھے آ ڳیو کمنٹ کرو، میکوں پتہ لڳے کہ میرے پراݨے دوست ایں چینل کوں ݙیہدے پئن۔ او ٹھیک ڳالھ ہے کہ تساں میرے چینل کوں سبسکرائب وی کیتی پیو، ویوز وی ݙیندے پیو، لیکن کمنٹ کائنوے کریندے پئے، میکوں پتہ کائنی کہ میرے پراݨے دوست ہن کائنا۔ جو میرے پچھلے چینل پہ دوست محبت دیتے تھے اور پیار کرتے تھے، ان دوستوں سے میں گزارش کرتا ہوں کہ وہ کمنٹ لازم کریں۔ اللہ پاک آپ سب دوستوں کو سلامت۔